ਕਲੇਵਰ ਕਲੇ ਮੂਗਾ ਪਤਾ ਨਹੀਂ ਸੁਣੀਆ ਤੇਰੇ ਸੋਰੀ ਭਾਈ ਕਿਹੜੇ ਕਾਲਜ ਪੜਿਆ ਓ ਜੀਸੀ ਕਿੱਥੇ ਜੀਸੀ ਐਮ ਕੈਟ ਵਿੱਚ ਹੈ ਯਾਰ ਕਿੰਨੇ ਨੰਬਰ ਐਮ ਕੈਟ ਵਿੱਚ 650 ਪੜਦਾ ਨਹੀਂ ਯਾਰ اس پر پاس کرا دے اگلی بار سے ساتھ ساتھ پڑھنا ہے بالکل ساتھ ساتھ ہر روز کا لیکچر روز یاد کرنا ہے انشاءاللہ یا اللہ پاس فرما دے یا اللہ میرا کورٹیکو سٹیرائڈ کا 20 نمبر کا سوال رہ گیا ایگزامینر کو نظر ہی نہ آئے یا اللہ اس پر پاس کرا دے Ha ha ha.
यार इस बटन से क्या होता है? Dil ka dil